ماشي وفي يرحل ولا ماضي يعود، ولا الضمير الحي يتحول جماد، ولا عسر يفسل ولا فاتر يجود، والنار ما قد خلفت غير الرماد، والقل قل العقل مش قل النقود، والمال مال المعرفة مشرب وزاد، ولا كبار إلا كبيرين الجهود، ولا الخطا كلمة وشلتها النواد، ولا طريق العز مفروشه ورود، ولا المذلة تعرف الناس الجياد، ولا النقايصكم في القلب الحقود، ولا قوة إلا في ترابط واتحاد، والصبر في وقت الغضب شيمه وجود، والعفو عند المقدرة مثل الجهاد، وبعض المواقف جملها مثل الحيود، وبعض المواقف جرح ماشي له ضمان، وكم ناس تحضر مالهم عندك وجود، وأحيان يكفي شخص واحد عن بلاد، وأحيان صمتك يرفعك لأبعد حدود، وأحيان كلمة تطرحك في قاع واد. الكبر آفة والجفا الخصم اللدود، للآدمي والطيب ينهيها العناد، وأحوال بقع القاسية مثل القيود، وظروف هذه تفحص الناس الشداد، من يشتي العليا شقيف أيام سود، ومن تعب في الزرع يلقاه في الحصاد، ولا يشغلك قول المنافق والحسود، خل البشر يا أخي على رب العباد، ولا تشكي إلا في ركوعك والسجود، واكتم همومك داخل أعماق الفؤاد، ولا تتهم واحد وما عندك شهود، ولا تقاتل وانت ما عندك عتاد، كم في الزمن فاتر مسوي له جنود، وكم في الزمن فارس ولا عنده جواد، دنيا خلفت كل المبادئ والعهود، تشتي لها قوة عزيمة واجتهاد.